یک واقعہ ہمیشہ منا یاد کئیت و وقتی کہ یاد کئیت منی دل سچیت ہمے واقعہ۔ جنینے منا تعریف کو کہ من مردے یہ تاؤ دکاندارے ات و تاؤنی یہ داشت روستا ات و گمے وتی زہگان شجادہ داشت شتہ پہ من روستا۔ گوشی کہ مئے راہ گرگ، راہ را گپت ات لہتیں مسلح و منی مرد اشی زاگ چسپنت گمے وتی پشتا و ماس شما چسپنت گمے اشی کہ ایشرا شما کجا برت؟ گوشن کہ ما، تو مگہ گوشی کہ شما مگہ مسلمان نہ ہو؟ ابے عاجزا من اشی گوشنت کہ زانن کہ ایشرا پہ کشگا براں۔ گوشی کہ ما مسلمان آں، ولے ہمے دل سخت بوتا۔ واللہ دلا سخت مکن، دلا مسخ مکن۔ دل کہ مسخ بیت، گڑا باز خطرناک بیت۔ بلے ہمے بمبانا کہ مردمان شو برزگ آسمانا دور دے، چنک جنوزا گشن چیر لہ۔ و یہ ہمائیں کہ دلان مسخ بوتا۔ و گوشت کہ مئے دلان سخت بوتگ۔ پریات کرتہ ایشاں کہ مبرت۔ و آخرا برتہ ایش و بالاخرہ مردم بے گناہ فقط فامیل اش کرتہ برتہ کہ ما شے فامیل ہون طلبکاراں یا یہ فامیل مردم مارا کشتہ۔ برتہ کشتہ، کشتہ تو دور دات کشتہ۔ و ہمے گوشتے ہمے جنیں آدم بیچارہ گوشتے کہ گوشتے مئے دیدہ ہم کجا برت شما؟ مبرت۔ چسپتگ ہم بلت۔ و بالاخرہ ایشان دلے تہ کچکتری رحمی نیات۔ اللہ انسان بے رحم مکن۔ انسان قسی القلب مکن۔ وقتی انسان جانی بیت و انسان درندہ بیت و انسان شہ انسانیت تا عبور کن، باز خطرناک۔ اما رحم وقتی بہ دلے تا کئیت، شفقت دلے تا کئیت و انسان دلے تا رحم کئیت، انسان چہ اندازہ منی عزیزان وجود مفید بیت، مثمر ثمر بیت۔